رحمتانی وجہ چی اللہ بارگاہ ہمینچو عرض و معذرت پیش کنگا ما ادا جمع بیتگیں۔ خداوندا، مئے ای بندیانی تمنا سوائے اشیا دگہ ہچ نیستیں کہ مولا مرچی ما مناجات اور فریاد کنیں تی بارگاہ کہ تو مئے گناہانا معاف بکن۔ پرچی کہ عزیز محترم، قیامت روچا نجات ہما مردما رسی، قیامت روچا کامیاب ہما مردم بیتیں کہ اللہ رب العزت گورا بہ ہما حالتا بوشتیتیں کہ آئی وجود سرا گناہ مبی۔ ادا چہ پاک و صاف اگر ما و شما شتیں چہ دنیا ہا چی اور موت وقتا اللہ فضل و کرم آ چی اور رسول محبت و دوستی صدقہ آ چی اگر مارا کلمہ نصیب بی اور ما وتی خدا ہا چی ہمیں امید داریں، مارا وتی رب ذات سرا یقین ہے کہ انشاءاللہ مارا اے دولت نصیب کنتے۔ تو بس بسمجھے کہ مئے اے جہان بھی کامیاب اور آ جہان بھی کامیاب۔ اور ما وتی گورا بنمال ہچ نہ داریں۔ مئے گورا بنمال ہچ نہیں کہ ما ہما بنمال سرا وتی گا باندا ناز بکنیں۔ نہ نمازے داریں شریں، نہ روچگے داریں شریں، نہ عبادتے داریں شریں۔ روچ پہ گناہ ختم بیتگاں، شپ پہ گناہ ختم بیتگاں، تمامی دفتر نامہ اعمال مئے سیاہ تہار ترتا۔ لیکن ما اللہ رب العزت بارگاہ مرچی ہمیں عرض کنیں کہ اے پروردگار، اے سیاہکار و بدکاریں بندہ ہر چند کپتگ و خوار و خراباں، لیکن اے اللہ تئی نبی محمد امت۔ اور ہرچ فرشتہ کہ مرچیگی شپا چہ آسمانا چی ایر کپتا، شب قدریں، قرآن گوشیتیں کہ آسمانا چی فرشتہ ایر کپتا۔ اور دگہ فرشتہ ہم ترگایاں، چارگایاں، مرچی دنیا ء مردمانی حالت ء چارن، لاتے کہ استیں حالاں براں پروردگار رسینا اور لاتے بہ حضور روضہ ء برا رسینا۔ ما ہمیں فرشتیانا گوشیں کہ او فرشتیاں، مئے حالتا را بچارے۔ ما ای مسیت تہا کپتگیں اور ما مرچی وتی عاجزی اور انکساری آرا اللہ بارگاہ پیش کنگیں۔ نزانے باریں اللہ بہ نظر رحمت مارا چاری کہ نچاری۔ اے فرشتیاں، شما روے اگر مدینہ، مدینہ ء سبز گنبد ء دیما اگر اوشتے، مئے محبوبیں رسول ء مئے سلاماں برسین اور مئے محبوبیں رسول ء را بگوش کہ اگر ترا را تمامی دنیا ء مسلمانانی غم و فکر ہستیں تو وتی اے کپتگیں مسکینیں فقیریں عاجزیں امتانا مبل کہ ادا ریکسر ء تہا کپتگ انت، لیاری ء توکا کپتگ انت۔ مئے سلامانا برسین مئے محبوبیں رسول آرا، اور مئے طرفا چہ دست بستہ عرض بکاں کہ کدی کدی نظر مئے نیمگا بھی شانک بدے۔ اے سرور ہر دو سرا گاہ نظر بر من فگن، گاہ نظر بر من فگن، گاہ نظر بر من فگن۔ اے شافع روز جزا گاہ نظر بر من فگن، گاہ نظر بر من فگن، گاہ نظر بر من فگن۔ اے مقصد صدق و صفا، کہف الوریٰ، نور الہدیٰ۔ اے مقصد صدق و صفا، کہف الوریٰ، نور الہدیٰ، شمس الضحیٰ، بدر الدجیٰ، گاہ نظر بر من فگن، گاہ نظر بر من فگن گاہ نظر، بر من فگن۔ شان ظہور اولی، شان ظہور اولی، آخر ظہور عالمین۔ اے رونق ارض و سما گاہ نظر، بر من فگن گاہ نظر، بر من فگن گاہ نظر، بر من فگن۔ اے تکیہ گاہ مذنبین، حال گنہگاراں ببین۔ اے تکیہ گاہ مذنبین، گناہگارانی سہارا تو ئے محمد، گناہگارانی چم ترا سکا رسول۔ گنہگار کہ استاں، ہرچند گنہگار و بدکردار اللہ دیما روگایا، لیکن اے اللہ حبیب، چم ترا سکاں اور ترا شوہاز کنگایا۔ اے تکیہ گاہ مذنبین، حال گنہگاراں ببین، فریاد رس بہر خدا گاہ نظر، بر من فگن گاہ نظر، بر من فگن گاہ نظر۔ یک بری درود شریف بوانے۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم۔ تو معلوم بیگ شمارا کہ مروچیگیں مجلس غرض و غایت چی ہے؟ اللہ رب العزت بارگاہ مناجات کنگ، اللہ رب العزت بارگاہ دعا لوٹگ۔ عزیز محترم، مارا وتی ربا چی امیدے کہ مئے فریادارا اللہ تبارک و تعالی صدا بہ صحرا ثابت نہ کن، بلکہ مئے فریادا گوش داری۔ خداوند ذوالجلال ہما ذاتے کہ آئیا حضرت موسیٰ علیہ السلام امت فریادارا گوش داشت اور پنجہ فرعون آ چی آزاد کنائینتنتے۔ وقتے کہ موسیٰ علیہ السلام امت گشگا لگے، یا قال اصحاب موسیٰ انا لمدرکون۔ حضرت موسیٰ علیہ السلام امتا گو، اے حضرت موسیٰ، تو مارا زرتگ و روگائے، لیکن دیما دریائیں، پشتا فرعون لشکریں، ما گرگ بیتیں، ما تباہ بیتیں۔ دیما دریا مارا راہ نداں، پشتا فرعون لشکر کہ مارا گری داریتیں اور مارا بوٹی بوٹی کنتیں۔ اے حضرت موسیٰ، ما تباہ بیتیں، ما برباد بیتیں۔ اللہ نبی موسیٰ جواب دنتیں، قال کلا ان معی ربی سیہدین۔ فرمائنیتے کہ اے منی امت، فکر مکا، غم مکا، یک ہنچی خدائے ما داریں، یک ہنچی رب ما داریں کہ آ رب طاقت چہ فرعون طاقت آ چہ مستریں۔ فرعون مئے مید ڈالی بھی نقصان نہ کنتیں، خدا بچار کہ چہ پیم راہی کشیتیں۔ کلا ان معی ربی سیہدین۔ اللہ رب العزت فرمان کو، اے موسیٰ، تو چیزے گشے، راست گشے۔ کسے کہ بندہ اے کہ منی سرا بھروسہ بکنتے، من وتی بندہ آرا کدی گار نہ کناں۔ اے موسیٰ، عصا آرا بجان دریائے قلزم سرا۔ عصا کہ وقتی دریائے قلزم سرا لگی، دریا ترکیتے، زمین ہشکی ظاہر بی۔ ہاں، اللہ رب العزت فرعون پنجہ آ چہ نجات دات بنی اسرائیل آرا۔ نہ فقط بنی اسرائیل آرا نجات داتی، بلکہ آیانی دشمن فرعون آرا گوں آئی تمامی لشکر گوما دریائے تہا غرق کتی۔ ہمیں پیما عزیزان محترم، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمام مکہ دشمنے، تمام مکہ رسول دشمنے۔ مسلمان یک یکا رسول اللہ گوشگے سرا مکہ چے درتکاں مدینہ شتاں۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم تنہا پش کپتا اور دگہ یکے رسول ہمراہ حضرت ابو بکر صدیق پش کپتا اور حضرت علی مرتضی پش کپتا۔ کافراں مشورہ کو، کافراں صلاح کو کہ نبی نی تنہائیں، نبی نی ایوکائیں، محمد نی تنہائیں۔ راجا محمد یلو داتا، قوما محمد آرا یلا داتا۔ ہرچی کہ محمد غلام تا مکہ چہ درتک و مدینہ شتا۔ بیائے ہمت کنے تا کہ محمد رسول اللہ را شہید کنے۔ تدبیر اش کو، حیل و حوالہ اش کو، محمد رسول اللہ شہید کنگے در پہ بیتاں۔ فیصلہ اش کو کہ مرچگیں شپا رویں، رسول اللہ لوگا را چپ چاگردا گھیرا کنیں۔ اور ہر ودی کہ رسول وتی تہجد نماز واسطہ لوگا چہ در کے دیم پہ بیت اللہ روتے، مئے زہم رسول اللہ سر مبارک آرا جدا بکنن۔ ایشانی تدبیر ات، ایشانی گویا تجویز ات۔ تیار بیتاں درو۔ اور ادا اللہ رب العزت وتی حبیب ءَ را حال دات کہ اے منی محبوب رسول، مرچی دشمن ءَ بلے تجویزی کتا۔ رسول اللہ حیران بی۔ اللہ فرمان کا حیران مبیت، انہم یکیدون کیدا و اکید کیدا۔ اے چیزے تدبیر کنگایاں، بلے وتی تدبیرانا کنگایاں۔ اے بلے وتی زوراں جننتے، اے بلے وتی زہماں زیراں کایاں، تی لوگا چپ چاگردا محاصرہ بکنن۔ لیکن یک تدبیر من اللہ کتا، تو بچار کہ منی تدبیر چونیں تدبیرے۔ دشمنا ارادہ کتا کہ محمد ءَ شہید کنے، اور محمد ءِ خدایا ارادہ کتا کہ محمد ءَ حفاظت کنا۔ عزیزان محترم، چنانچہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شپا لوگیں وتی، نیم شپ وقتا اللہ رب العزت حکم داتگا کہ تو درا وتی لوگا چی ابو بکر ہمراہ بکا اور مکہ شہرا چی رخصت ببے۔ حضرت علی مرتضی کشا واب ات، کسانیں نوجوانے ات، وابا چی پادی کو کہ اے علی پادا، مرچی یک خدمتی ترا کنگی ہے۔ حضرت علی بیچارہ پاد کئے، حیران، ہچ دنیا حالا سرپد نے کہ چی خبرے۔ گوشی، اے علی، ترا معلوم بہ بی کہ اللہ منا حکم داتا ہجرت مدینہ ءِ۔ من ادا چہ روگ ءِ ارادہ کتا اور ہمے شپا درکایاں ابو بکر زیراں رواں۔ من ترا را گوں وت ہم برتگا گوں، لیکن اے واسطہ ترا نہ براں کہ کافرانی امانت منی گورا ایر انت۔ کافرانی، ارے ہمے مردم کہ زہمش گون دستا جنا اوشتاتگاں کہ محمد ءَ شہید کنے۔ ہمشانی امانت محمد لوگا ایراں۔ ارے اشانی دلا بھی گواہی داتا کہ وتی امانت ہر جاگہ یا ایر کنے، ضائع بیاں، نقصان بیاں۔ اگر امانت یک پئی بھی خطا نہ بی تو محمد دستا خطا نہ بی۔ دنیا کاروبارا محمد آرا امین سمجھنتے، لیکن دین متعلقہ محمد دشمنا۔ انسان کہ کور بی آئی عقل رو۔ تو من ترا برتگا اے حضرت علی، لیکن اشانی امانت منی گورا ایراں۔ تو چش بکن، دو سے روچا اے ہر یکی امانت آیانی لوگا برو برسین، آزاد بکن وتارا، سے چار روچا رند تو ہم مدینہ بیا۔ حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ گوشی، واجہ ہر خدمتی کہ تو منا سپرد کنے بہ دل و جان منا منظوریں۔ فرمائنی، ڈنا برو بچار، کافرانا زہم گونے پہ منی شہید کنگا اوشتاتگن۔ مرچیگیں شپا اے منی بسترے را تو خالی مکن، منی بسترے سرا تو بلیٹ اور منی بسترے چادر پر دے پاپس، تاکہ ہر ودی آ دروازگ شما چی بچاراں بگندنتی کہ یکی وابیں اور میں ادا چی درکایاں رواں۔ حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ گوشی، منارا منظور ہے منی محبوب نبی، ای تو یک جانے، اگر ہزار جان بباں، اے منی نبی محمد تئی سرا قربان۔ عزیزان محترم، حضرت علی ءَ را بسترے سرا رسول اللہ وتی واپینی اور ڈنا در آئیگا لگی، دروازگے دپا کہ رسی، دروازگے شما چی چاری دگندی کہ زہم ترپگایاں، مردم اوشتاتگن۔ حیران بی کہ چون بکناں، دروازگا پچ بکناں کہ پچ مکناں۔ اللہ رب العزت فرمان کنتے، اے منی محبوب محمد، پرچی اوشتاتگے؟ پرچی دروازگا پچ نہ کنے؟ عرض کنتے، اے پروردگار ذوالجلال، ادرو دیما مچاں زہمش گونا، اشانی دیما من چون در بیایاں، اے منی مولا؟ اللہ فرمان کنتے، اے محمد، اے منی محبوبیں رسول، ہمیشانی دیما دروازگا پچ کاں اور منی نام گران بے درا۔ اے ہمیدا اوشتوک بیاں اور بچار کہ من اللہ ترا چہ پیم ایشانی دیما چہ گوازینا۔ اے ہمیدا اوشتوک انت، ایشاں وتی زہم گونا اور تو ہمیشانی دیما چی درا برو اور بچار منی قدرتا کہ من چی پیم ترا را ادا چی ایشانی دیما چی گوازینا۔ چنانچہ عزیزان محترم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دروازگا را پچ کنتے اور اشانی دیما چی گوزگا لگی۔ اے مردمانا کم کی ہچکا بی نہ، جھٹکا بی نہ، کم پچ بی نہ لرزاں، ہنچو اشانا خبر ہم نبی کہ دروازگا توار کو۔ مردمے پیداگی، چمش پچاں، اللہ چمانی نور ختم کو۔ ارے چمش پچاں، چمانی روک ختم بی۔ مثل حضرت ابراہیم کہ آس توکا دور دیگ بی، ارے آس موجود ہے، لیکن آس گرمی خدایا ختم کو۔ دنیا مردم گندا کہ آس روکیں، لیکن آس سوچگے گرمی خدایا ختم کو۔ کافرانی چم پچے، لیکن آئی بینائی خدایا سلب کو۔ محمد دیما چہ روگیں اور اشان محسوس نبی۔ ابو بکر صدیق را زیری اور رونتی غار ثور توکا رسن۔ صوب سرا حضرت علی کہ ڈنا درکے گراں، حضرت علی آرا دگندی و حضرت علی گوشی، محمد کجیں؟ جواب دنتی کہ دروازگے چوکیدار شما بیتگے، محمد جستا منا کنے۔ نی جنا پنچاں وتی سرا کہ محمد کدی درد شو، ما و یک ساعتی ادا واب نہ کپتگے، سجے شپ ما آگاہ بیتگے۔ پدگرار لوٹائنا کہ بیا پدانا بچار، پدا چارا ہو برابر رسول اللہ قدم پد مبارک ہستا۔ پدگر پدگران بی گوشی، ای پد کہ ہستا ابو بکر صدیق لوگا رستا۔ پدا ادا چی نی دو مردم پدا۔ معلوم بی ابو بکر بی شتا کو۔ پدا پدگر اشانا بارت، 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 ہما غار دروازگے دپا با رسینی کہ ابو بکر صدیق اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دوئیں ہما غار توکا۔ نی ای ودی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ چما چست کن چاری آئینی پاداں گندی۔ آ حبر آیا، اشانی حبر توارا بھی اشکنت۔ گوشی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نی صدیق اکبر چو ماہیگے پیما بے چینے۔ رسول اللہ فکر توکا صدیق بے چینے، بے قرارے۔ گوشی، اے اللہ حبیب، اگر ای کمکی سرا جہل بکنا، مارا گندنتے، ما ادا بے کس و بے یار و بے مددگاریں۔ من صدیق وتی فکرا نہ کناں، وتی خیال من نیستے، لیکن اے منی محبوبیں نبی، اگر تو اشانی دستا بکپے، ظالم ترارا بارے چی تکلیف بدیاں۔ جناب نبی محترم صلی اللہ علیہ وسلم جواب آرا گوش بدار، چی جواب دنتے؟ گوشی، اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی رفیق غار ابو بکر را تسلی دار، گوشتی، لا تحزن، ہچ فکر مکاں، ہچ غم مکاں، ان اللہ معنا۔ ارے من تو دو نہیں، ما سہ کسی اور میں سیمی کس کہ ہستیں پروردگار جندیں۔ لا تحزن ان اللہ معنا۔ آ اللہ بچار چی پیما میں حفاظت کنتے، تو ہچ فکر مکا، ہچ غم زدہ مبے۔ اللہ حفاظت چی کو، اللہ حفاظت چی کو کہ رسول اللہ کو ابو بکر گوما کہ غار توکا داخل بی، اللہ رب العزت موکوارا حکم دات کہ تمام غارا را وتی تندانی گوما مان پوشے۔ کبودر آرا حکم داتے کہ فوراً گویا کہ تو وتی کدوکا اڈ بکن، ہیک بدے۔ وقتی کہ پدگر کایاں گوشاں کہ پد ادا اتکا ختم بیتگاں، اے غارا چہ آدم پد نشتگاں۔ تو آیاں گو گڑا معلوم بی کہ تو گوشے غار توکا ہے نا؟ ارے بدبخت، اے غارا بچار باریں کدی کرنگینی تندا چی ڈکی، موکو اے تندا پریں اور کدوک کدیگیں باریں گویا کہ کپودرانی ہستاں، ہم ہیکش بھی تہا مانے۔ اور تو گوشے کہ غار توکا آیا، غار توکا دو بلاہیں مردم برو، موکوانی تند مپروشی۔ جننت پنچ ایشی سرا کہ تو نی پیر بیتگے، تئی عقل بھی کار نہ کھا، مرجاں تو بیکار بیتگے۔ اور چمدا چہ واپس بیا، اللہ رب العزت وتی حبیب آرا موکو تندے گوما بچائیں، موکو تند یا قلاتے بنت رسول اللہ واسطہ۔ تو عزیز محترم، حقیقت اشیں کہ ہما اللہ کہ آئی حضرت موسیٰ امتارا فرعون چہ نجات دات، ہما اللہ کہ آئی مئے نبی محمد رسول اللہ را چہ کافرانی پنجیا چہ نجات دات اور غار ثور توکا آئی حفاظت کتے۔ اگر ما وتی پروردگار توار بجنے، آخر ما بھی ہما نبی امتیں، آیا اللہ مئے فریاد گوش نداری؟ ضرور مئے فریاد مئے پروردگار گوش داریتیں۔ سلطان بایزید بسطامی رحمت اللہ تعالی علیہ، زانے کئیں سلطان بایزید بسطامی کئیں؟ شیخ ابو یزید بسطامی رحمت اللہ تعالی علیہ مئے سلسلہ نقشبندی مزنیں شیخ اور سلطان العارفین آئی لقب ہے۔ آئیارا جستش کو، مریداں جست کو، اے شیخ، خاص و عامیں مردمانی زبانا ما اشکنگئیں کہ تو دریائے سرا ترے و تئی پاد ہم تر نہ با۔ جواب داتے، بچکندی جواب دا، گوشی، شما منی تعریف نہ کو۔ شما ای گپا منی تعریف نہ کو، ای مزنیں زنڈیں گپے شما منی شان نہ گوشت۔ ای آپ سرا ترپل بیگ ای کمالے نئے، بچار پکی و مرگ کہ استا ہم سربرا ترپل نہ بڈنت۔ من و انسانے آں، انسان درجہ چہ مرگا چہ مبسترے۔ ای و کمالے نئے۔ ای بٹانا بچار کہ بال کنا کنا کائیں آپ سرا ترپل بیاں بڈنتے نا۔ اگر ما آپ چیرا نہ رواں تو اشی توکا منی کمال نئے، شما منا مرگی بنائی۔ مرگا چہ انسان درجہ وت مسترے۔ پدا اشاں گو واجہ، ما ای ہم اشکتا کہ تو کدی کدی بال کنے گوات سرا۔ پدا بچکندگا لگے اور فرمائینتے کہ مور ہم بال کن، مدگ بھی بال کن، مگسک بھی بال کنا، تو اے گڑا کجا کمالے بنے؟ شما منی تعریف نہ کو اشی توکا، مور و مدگ آچی انسان درجہ مسترے۔ پدا مردم عرض کو کہ ما اشکتا کہ اے شیخ، شر ای اللہ مخلصیں بندیانی کار آپ سرا روگ نئے، بال کنگ نئے، اچ مردان راہ خدائے گویا کہ کار چی اچی کنتی کہ ما بزانیں۔ فرمائینتے کہ مردان راہ خدائے کار اشے کہ آیانی دل اور آیانی زبان، بلکہ آیانی وجود یک یک ذرہ، یک یک آیانی خون ہر یک قطرے، آیانی وجود یک یک بوگ، یک یک بندے کہ ہستیں، اللہ اللہ کنتے اور اللہ یاد توکا مشغولیں، ہما مردم انسانے۔ ہاں۔ آئی قطرہ خون بگشی اللہ، آئی بوگ بوگ بگشی اللہ، آئی دل بگشی اللہ، آئی سینہ بگشی اللہ، آئی زبان بندے، آئی وجود حرکت توکا کہ گشی اللہ۔ در ضمیر ما نمی گنجد بغیر از دوست کس۔ در ضمیر ما نمی گنجد بغیر از دوست کس۔ ہر دو عالم را بہ دشمن دہ کہ مارا دوست بس۔ ہر دو عالم را بہ دشمن دہ کہ مارا دوست۔ دوست باز۔ فرمائنی مئے وجود توکا، مئے قلب توکا، مئے سینہ توکا سوائے مئے دوست و مئے محبوب پروردگار ذوالجلال گا دگہ کسی گویا کہ نام نیستیں۔ ہمائی محبتیں، ہمائی یادیں، ہمائی ذکریں، ہمائی فکریں۔ ارے دوئیں جہانانا بدے دشمنارا، مارا نہ دنیا لوٹی نہ آخرت لوٹی، مارا وتی پروردگار لوٹی، مارا وتی رب لوٹی، مارا وتی اللہ لوٹی۔ ارے جنت و دوزخ کو یا رب کیا کروں، جنت و دوزخ کو یا رب کیا کروں، آرزو ہے میں تجھے دیکھا کروں، آرزو ہے میں تجھے دیکھا کروں۔ تو فرمائنی در ضمیر ما نمی گنجد بغیر از دوست کس، ہر دو عالم را بہ دشمن دہ کہ ما را دوست بس۔ تو عزیزان محترم، حضرت بایزید بسطامی رحمت اللہ تعالی علیہ سبقا چہ چے مارا معلوم بی کہ وتی دل توکا محبت خدا پیدا بکنے ما، اور چرائی چہ رند نی خدایا توار بجا، نی لذتا را بچار کہ ترا چونیں حاصل بیتے۔ تو یک برے بگو اللہ، آ 10 برے گوشی لبیک، لبیک یا عبدی۔ بگوش اے منی بندہ، تو منا چیا مرچی یاد کتا؟ سبحان اللہ۔ گڑا تی آواز را اللہ گوش داریتے۔ بہرحال عزیزان محترم، ما ہم گوشیں اے پروردگار، اے رب ذوالجلال، اے رب محمد، اے رب آسمان و زمین، اے رب 1,24,000 نبی، اے پروردگار ذوالجلال، مرچی ما تی قرآن وانگئیں اور گندگئیں قرآن توکا کہ حضرت یوسف آرا سئے مصیبت دیما اتک۔ سئے مصیبت توکا حضرت یوسف گرفتار بی اور سئے مصیبتانی توکا آئیا ترا را توار پر کو، اے پروردگار، سئے مصیبتاں چہ تو آزاد کو اور ہر مصیبتا چہ تو آئیا را آزاد کو۔ اے اللہ، اگر یوسف توارا تو گوش دارے اور آئیا چہ ہر مصیبت آزاد کتا، اے اللہ، مرچی وتی محبوب نبی امتانی فریادا بھی گوش بدار۔ اور اے اللہ، مارا بھی چہ دوئیں جہان مصیبتاں چہ آزاد بکن۔ حضرت یوسف علیہ السلام سئے مصیبت کجاماں؟ گوش بدارے اے منی عزیزاں، اے منی براتاں، کہ سئے مصیبت یوسف کجام بیتگاں اور چہ پیما اللہ آئیا را نجات دا۔ وقتی آئی مصیبتاں یاد کنے اور پدا خدائے مددا وقتی کہ پیش نظر دارے تا انشاءاللہ ہمت مئے گو شمے بلند بینتے اور ما امیدوار بئیں کہ مرچیگیں شپا اللہ مئے گناہ معاف کنتے۔ بوانے یک بری درود شریف آرا۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ اولی مصیبت حضرت یوسف علیہ السلام ہما وہدیگا کہ یوسف ماں چات توکا دور دیگ بی۔ اولی مصیبت، کسانیں یوسف چات توکا دور دیگ بی۔ کیا دور دا؟ دشمناں دور دا؟ ظالماں دور دا؟ کیا دور دا؟ وتی جند حقیقی براتاں دور دا۔ ہاں، پرچے؟ حسد آ چی۔ اے شومیں حسد مردم تباہ کن کہ محمد رسول اللہ حدیث فرمائنیتے کہ اے منی امتاں، حسدا چہ پرہیز بکنے۔ ہر مردمے کہ حسد کنتے، حسد آئیے نیکیانا ہنچو سوچیت و گار کاں، ہنچو کہ آس کہ ہستے دارا را سوچیت۔ فرمائنیتے، براتانی دل توکا خیال پیدا بی کہ مئے پت کہ ہستے، مئے پت مارا اے ڈولا نظر شفقت گوما نہ چاری، اے ڈولا کہ حضرت یوسف آرا چاری۔ آیا اے خیال نہ کو کہ ما مستریں اور آ کستریں، کسترین گوما پت زیادہ ہمدردی کاں، آیا حسد وارت۔ تو گوشتی چون بکنے کہ تاکہ مئے پت ایوکا مئے نیمگا دلگوش بکاں، یوسف آرا دلگوش مکاں۔ نشتاں صلاح اش کو، مشورہ اش کو۔ مشورہ ہمے بی، یک برے صلاح کتے کہ بیا رویں یوسفا را شہید کنیں۔ بریں یوسفا را شہید کنیں۔ وقتے کہ یوسف پشت نہ کپی، پت کہ گندی یوسف نیستیں، پت ءِ چک گڑا یوکا ما بئیں، گڑا پت آخر کار مارا دوست داری۔ لیکن اے اشانی غلطی ہے۔ سعدی شیرازی گوشی، کس نیاید۔ فرمانیتے کہ اگر دنیا ءِ توکا نیکیں مرگ مبی، یک مرگے ہستے نام تے ہما، ہر لوگے سرا نندی، ہر درچکے سرا نندی، آ جاگہ سرسبز بیتے۔ مردم لوٹنتے کہ ما ہما ءِ ساہگ ءِ چیرا بنندیں، ہما ءِ مرگ مئے لوگ ءِ سرا بنندی، ہما ءِ آواز مئے گوشا بکپی۔ سعدی شیرازی فرمائنیتے کہ اگر ہما ءِ مرگ دنیا ءِ توکا ختم بہ بنتے اور ہما ءِ مرگ نام و نشان گار بہ بی، تو مردم اے ہبرا کدی دوست نہ داراں کہ نی ہما نیستی، نی بریں بوم ءِ ساہگ ءِ چیرا نندیں۔ بوم ہما شومیں مرگے کہ ہر چیار آئی ساہگ کپی آ سوت نان بی رو۔ ہاں، نی اگر ہما ءِ مرگ کہ استی دنیا ءِ توکا پشت مکپی، تو گڑا بوما را ہم کس طلبگار نبی، بوم ءِ لوٹوک کس نبی۔ اگر نیکیں مردم دنیا ہا چہ چست بباں، تو بدیں مردم آنا کس گویا دل ءِ پشتا وتی ہم نداریتے۔ لیکن اشاں ہمے سمجھے کہ یوسف پشت نہ کپی، تو پت مارا دوست داری، برے یوسفا را شہید کنے۔ یک براتی ءَ گو کہ نا، یوسفا شہید مکنے۔ شمارا مطلب اشے کہ پتے گورا مبینا، تو بیا اشیارا بریں یک چاتیا دور دیں اور انتظار کنے مصر قافلے کہ گوزی، ہما قافلے گوما بہا کنے، نی چری ملکا چی ولگج کنے۔ قبول اش کو۔ نی چہ پیما یوسفا چہ یعقوبا چہ پچ بگراں۔ حضرت یعقوب علیہ السلام یک ساعتی یوسفا